قیمتی انگا دولت، کل آن بھلا عزت انت ءِ؟ اللہ نا رضا۔ اللہ جل جلالہ فرمائفنگ ءِ، ورضوان من اللہ اکبر۔ او انسان آک، کل آن بھلا عزت، کل آن بھلا رضامندی، کل آن بھلا دولت، کل آن بھلا گڑا اللہ نا رضا ءِ۔ ہرا بندغ اللہ نا رضا کن کوشش کننگ ءِ، دن کہ صحابہ کرام آک کریر، اوفتا بارہ غٹ اللہ فرمائفنگ ءِ، رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ اوفتیان راضی مس۔ دا دنیا ٹی داخس بھلو سرٹیفکیٹ اس، داخس بھلو سند اس۔ وجہ انت ءِ؟ اللہ ءِ راضی کننگ نا کوشش ءِ کننگ ءُ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا اسہ صحابی اس حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ، اسہ نن اس است خواہنگ ءِ، طبیعت جوڑ مننگ ءِ، بننگ ءِ مسجد نا سیڈا، ارادہ کننگ ءِ اینو تینا اللہ ءِ راضی کیوہ۔ ننکان تارمہ بننگ ءِ، مسجد نا کونہ ٹی سلنگ ءِ، ارا رکعت نفل خواننگ ءِ۔ اوڑان پد دعا نا ارادہ ءِ کننگ ءِ، دعا کن دوتے بڑزا کننگ ءِ۔ ہرنگ ءِ ارٹمیکو کونہ غان اسہ پین اوغنگ نا توار اس۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ پاننگ ءِ، یا اللہ، دا کنے کٹا، دا مون مس، دا امرو خدا نا بندہ اس داڑے تولوک، دا ننکان تارمہ ٹی۔ اینو کنا ارادہ اس اللہ ءِ راضی کروئی ءِ، حالانکہ او صحابی او انت گناہ اس کرینے، اونا است it the بننگ ءِ۔ اینو امتی وخت اس دا سوچ خلپک، ورنائی آن پیری، پیری آن موت، صحت آن معذوری، وخت اس دا سوچ خلپک، اینو کاو اللہ ءِ راضی کیو۔ کل ءِ راضی کننگ نا کوشش، مگر اللہ ءِ راضی کننگ نا کوشش اف۔ حضور نا صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ، یا اللہ، دا امرو بندغ اس، دا نن داڑے توار تا آستہ آستہ بننگ ءِ، خڑک بننگ ءِ، ہرنگ ءِ حضرت بلال رضی اللہ تعالی عنہ ءِ۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ مچٹ انتظار کننگ ءِ۔ انتظار آن پد حضرت بلال رضی اللہ تعالی عنہ سلام ارسنگ ءِ۔ ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ ملنگ ءِ، بلال نی داڑکس؟ حضرت بلال پاننگ ءِ، ابو ذر، داسہ ہڑتوماک ملان، دن کہ اولیکو ای دعا کیوہ، نی آمین پا۔ ولدا نی دعا کر، ای آمین پاوہ۔ دا ہمو حضرات آک کہ دافتا دعا قبول ہی قبول۔ مدینۃ الرسول حضور نا مسجد اٹ حضرت بلال رضی اللہ تعالی عنہ دعا کننگ ءِ۔ انت دعا کننگ ءِ؟ کتاب اٹ لکھوک اف۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ آمین آمین پاننگ ءِ۔ اوڑان پد حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ نا وار بننگ ءِ، دعا کننگ ءِ، ہرنگ ءِ آمین نا توار بفننگ ءِ۔ اسہ وار دعا کننگ ءِ، ابو ذر غفاری خاموش مننگ ءِ، آمین نا توار اف۔ ارٹمیکو وار دعا کننگ ءِ، ہرنگ ءِ آمین نا توار اف۔ غور اٹ ہرنگ ءِ، حضرت بلال رضی اللہ تعالی عنہ بے ہوش تموک ءِ۔ ہوش اٹ بننگ ءِ، ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ ارفنگ ءِ، اما امنت یا بلال، اے بلال رضی اللہ تعالی عنہ، آمین انت کن پاپنگس؟ حضرت بلال پاننگ ءِ، ابو ذر، نی بھاز بھلو ہیت اس کریس۔ ای اسہ حبشی ءُ غلام اس، نی قبیلہ ابو ذر نا بندغ اس، بھاز مر ان، داڑے عرب آتا نیام اٹ نی اخس بھلو اللہ غان وعدہ اس ہلنگس، کنے آمین کرفنگس۔ او دعا انت ءِ؟ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دعا کننگے، اللهم إنا نسألك مرافقة نبيك محمد في أعلى درجة الجنة۔ اے اللہ، ای نا نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نا سنگتی ہمیشہ کن زی ئنا اعلیٰ جنت اٹ خواوہ۔ بلال پاننگے، ابو ذر، نی انت نیکو عمل اس کرینس، داخس جرات کریس، کنے داخس جرات مفک۔ حدیث شریف it break, فتململ ابو ذر کتململ السلیم۔ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ ہندن پریشان۔ ہڑتوماک ہیت کننگو، ارار دا تارمہ انگا مسجد اٹ روشنی مس۔ روشنی ہراکان بس، دیر بننگے۔ حضرت ابو ذر غفاری، حضرت بلال اڈنگو، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بننگ۔ حضرت عائشہ فرمائفک، کنا اسہ سیلہ اس گم مس، سیلہ خننگتوکا، ہرا وخت حضور کمرہ ٹی بس، دا سیلہ چمکا۔ حضور بسکہ ہراڑے روشن مسکہ۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بس۔ حضور انت فرمائفنگے؟ حضور پاننگے، ابو ذر اور بلال، کنا تغ ءِ خراب کریرے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نا تغ، نن داڑے دعا خواننگ۔ حضور فرمائفنگے، نم ہڑتوماک انداخس است اٹ دعا خوانارے، جبریل بننگے، پاننگے، محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان مسجد آ ارا سنگت نا دعا کننگو، اوفتا دعا تیا نی محمد رسول اللہ آمین پا۔ خوابو انت دعا کیرے؟ حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ دعا کننگے، حضرت بلال دعا کننگے۔ حضور نا سنگتی نا جنت اٹ وجہ انتے؟ اللہ ءِ راضی کننگو۔ حضور فرمائفنگے، ہرا بندغ کنا دو ان ہو۔